بسم الله الرحمن الرحيم. اخواني اخواتي، السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. كنرحب بكاع الاصدقاء القناه بي ام شان مره اخرى في حلقه جديده من حلقات قناتكم بي ام شان. في هذه الحلقه ان شاء الله غادي نخدموا واحد التمرين في لا ميكانيك دي فلويد، بلو بريسيزمون دونك في الديناميك دي فلويد ريال. كنا شفنا بعض التمارين سابقا، قلت ما فيها بس اننا نوليو نتذكروا العلاقات اللي كنخدموهم في هاد التمارين هادو. وبالنسبه للاخوان اللي اول مره يشاهدوا معنا تمارين في الديناميك دي فلويد ريال، غادي نخلي لكم دونك لي ليان في لا ديسكريبسيون، لي ليان ديال لي زيكزارسيس السابقين اللي خدمناهم. واللي كان عنده شي اشكال ولا دونك يحاول انه يراسلنا، ونحاول ان شاء الله اونصومبل باش كاع الاخوان نحاولوا نخدموا اونصومبل باش كاع الاخوان دونك يفهموا معنا وكاع الاخوان يتمكنوا من هاد لا ماتيير. دونك غادي على بركه الله نقراو لي نونسي ديال ليكزارسيس، ومن بعد ان شاء الله غادي نشوفوا لا كوريكسيون. دونك على حساب الوقت ديال لونجسترومون، من الممكن انني نقسم هذا التمرين هذا على زوج ديال لي بارتي باش الوقت اللي ننزل فيه دونك لي فيديو ما ياخذش بزاف ديال الوقت. Alors, une station d'alimentation d'un château d'eau utilise une pompe émergée de puissance P à déterminer. Cette pompe refoule l'eau dans une conduite verticale de hauteur H égale Z2 moins Z1 égale 40 mètres et de diamètre D égale 120 mm. La vitesse d'écoulement dans la conduite est V2 égale V1 égale 5 mètres par seconde. Les pressions d'eau absolues mesurées avec un manomètre au point 0, 1 et 2 sont P0 égale 10 à la puissance 5 Pascal, P1 égale 5,4 10 à la puissance 5 Pascal et P2 égale 1,2 10 à la puissance 5 Pascal. On donne la viscosité cinématique de l'eau nu égale 10 à la puissance moins 6 mètres carrés par seconde. On néglige les pertes de charge singulière et on donne l'accélération de pesanteur égale 10 mètres par seconde au carré et la masse volumique de l'eau égale à 1000 kg par mètre cube. Donc عندنا واحد لو شيما اللي كتشرح لنا دونك لا بروسيدي ديالنا. دونك عندنا اون بومب ايميرجي اللي غادي دونك تحاول انها تطلع لنا الماء في هاد لو شاتو دو. دونك عندنا لا هوتور زد 0 ايكال زد 1، دونك لي دو بوين ديالنا 0 و 1 في نفس لا هوتور. وعندنا زد 2 situé donc en haut tel que Z2 moins Z1 égale H égale 40 mètres اللي عطاوه لنا في لي دوني. مزيان. دونك غادي نشوفوا لي كيسيون اللي غادي نحاولوا ان شاء الله نجاوبوا عليهم. La première question كتقول لنا calculer le débit volumique et le débit massique de la pompe. Ensuite, calculer le nombre de Reynolds dans la conduite et en déduire la nature de l'écoulement. Troisièmement, calculer la perte de charge linéaire delta G 1,2 entre les sections extrêmes 1 et 2 de la conduite. On donne 1 demi V2 au carré moins V1 au carré plus 1 sur ρ P2 moins P1 plus G Z2 moins Z1 égale moins delta G12. Donc on a la relation de Bernoulli égale les pertes de charge linéaires. La quatrième question, on a calculé le coefficient lambda R de perte de charge linéaire dans la conduite. Ensuite, calculer le travail W échangé entre la pompe et la masse de 1 kg d'eau qui la traverse. On néglige les pertes de charge singulières au niveau de la pompe. On donne W égale à P sur QV fois ρ. Et la dernière question, on a calculé la puissance mécanique PM fournie à la pompe, sachant que le rendement de celle-ci égale 0,85. Donc غادي نحاولوا ان شاء الله نجاوبوا على هاد لي كيسيون بستة. وكما تعودنا دائما غادي نبداو بواحد التذكير ديال لي غولاسيون. واخا كنا شفناهم في التمارين اللي سابقين، ما فيها بس اننا نعاود نشوفهم قبل ما نبداو ان شاء الله لا كوريكسيون ديال ليكزارسيس. مزيان. الوغ غادي نحتاجو في هذا التمرين هذا لو نومبر دو رينولدز. قلنا لو نومبر دو رينولدز سي ان نومبر سون ديمونسيون، دونك ما عندوش اون يونيتي، وكيساوي لنا لا فيتاس فوا لو ديامتر ديفيزي على لا فيسكوزيتي سينيماتيك. مزيان. دونك عندنا الا كان لو نومبر دو رينولدز انفيريور ا 2000، دونك ملي غادي نديرو اون ابليكاسيون نيميريك
إلا كان عندنا لو نومبر دو رينولدز انفيريور ا 2000 غادي نقولوا لا ناتور ديال ليكولمون هي لامينير. وإلا كان عندنا لو نومبر دو رينولدز سوبيريور ا 2000 غادي نقولوا ان écoulement turbulent. مزيان. بالنسبة لي بيرت دو شارج لينيير عندنا العلاقة ديالهم كتقولنا دلتا جي ايكال لوندا في او كاري فوا ال سور دو دي. دونك ال هي لا لونغور ديال لا كوندويت ديالنا، في هي لا فيتاس و دي هو لو ديامتر. و لوندا كيما شفنا في لا كيسيون غادي يكون اللي غادي نحسبوه، دونك غادي يكون هو لو كوفيسيون دي بيرت دو شارج لينيير. Le rendement global de la pompe هو le rapport entre pH et PM. Donc pH هي la puissance hydraulique ديال la pompe و PM هي la puissance mécanique fournie sur l'arbre. Donc هاد العلاقات اخواني اخواتي غادي نحتاجهم ان شاء الله في لو كالكول ديالنا. دونك على بركة الله غادي نبداو لا كوريكسيون ديال التمرين ديالنا. عندنا لا بروميير كيسيون كتقولنا calculer le débit volumique et le débit massique de la pompe. Donc la définition de le débit, le débit volumique toujours égale la vitesse fois la surface. Ou le débit massique égale la vitesse fois la surface fois la masse volumique. تفقين؟ Donc هاد les deux relations مهمين خص الإنسان يكون عارفهم يعني بار كور، لأن دائما وغالبا في التمارين كيطلبوا منا أننا نحسبوا لي ديبي، donc soit volumique soit massique. Donc le débit volumique كما قلنا هو QV égale la vitesse fois la surface. Donc la surface ديالنا في هذه الحالة هو P D au carré sur 4. مزيان. Donc le débit غادي يساوي لنا la vitesse fois P fois D au carré sur 4. Donc كما كنلاحظوا هنايا عطاونا la vitesse ديالنا هي 5 mètres par seconde وعطاونا le diamètre هو 120 mm. دونك ندير اون ابليكاسيون نيميريك بلا ما ننسى اخواني اخواتي انني نحول لي زونيتي انترناسيونال. دونك 120 ملم غادي نضربها في 10 لا بويسونس موان 3 باش نحول للمتر. دونك ابري اون ابليكاسيون نيميريك غادي نتلقى لو ديبي فولوميك ديالي هو 0,0565 متر كوب بار سكوند. دونك هذا ديبي فولوميك. دونك الا بغيت نحول للتر بار سكوند غادي نضرب في 1000 لأن كنعرف بأن 1 متر كوب هو 1000 لتر. داكوغ. ألوغ غادي نتلاقى 56,5 لتر بار سكوند. لو ديبي ماسيك. دونك العلاقة ما بين لو ديبي فولوميك و لو ديبي ماسيك، لو ديبي ماسيك إيكال لو ديبي فولوميك فوا لا ماس فولوميك. دونك هذه هي لا ديفينيسيون اللي طبقناها هنايا. ألوغ نقدر نحسب ديبي ماسيك إلا كنت نعرف لا ماس فولوميك ديال لو فلويد ديالي. دونك هنايا في لي دوني عطاونا دونك كنعرفوا بان لو فلويد ديالنا هو لو. دونك لا ماس فولوميك دو لو هي 1000 كيلوغرام بار متر كوب. الوغ ندير اون ابليكاسيون نيميريك كنعرف لو ديبي فولوميك هو 0,0565 وغادي نضربها في لا ماس فولوميك اللي هي 1000 كيلوغرام بار متر كوب. دونك غادي نتلاقى ان ديبي ماسيك ايكال 56,5 كيلوغرام بار سكوند. دونك هذا فيما يتعلق بالسؤال الاول. السؤال الثاني طلبوا منا اننا نحسبوا لو نومبر دو رينولدز. دونك لو نومبر دو رينولدز قلنا هو لا فيتاس فوا لو ديامتر ديفيزي على لا فيسكوزيتي سينيماتيك. دونك لا فيتاس كنعرفوها، لو ديامتر كنعرفوه وكنعرفو كذلك لا فيسكوزيتي سينيماتيك. غادي ندير ديريكتومون اون ابليكاسيون نيميريك غادي نتلاقى لو نومبر دو رينولدز ايكال 600,000. دونك قلنا 100 زونيتي و دابخي دونك لو رابيل اللي شفناه. دونك هنايا غادي نشوفو لا ناتور ديال ليكولمون ديالنا. دونك كنلاحظوا بان ما عندي لو نومبر دو رينولدز هو 6 فوا 10 على بيسونس 5 يعني كبر بزاف من 2000 وبالتالي غادي نقولوا ليكولمون est un écoulement turbulent. Voilà. Donc le régime d'écoulement c'est un régime turbulent قلنا لأن le nombre اللي خرجنا أكبر من 2000. مزيان. Donc la question الثالثة كتطلب منا أننا نحسبوا
les pertes de charge linéaires delta G12 entre les sections extrêmes 1 et 2 de la conduite. Donc غادي نطبق هنايا la relation de Bernoulli ونديرها égale les pertes de charge. مزيان متفقين؟ alors عندي 1 demi V2 au carré moins V1 au carré plus 1 sur rho P2 moins P1 plus G Z2 moins Z1 égale moins delta G12. عطاونا في les données أن la vitesse V1 égale à la vitesse V2 égale à 5 mètres par seconde. Donc هاد la différence اللي عندي هنايا égale à 0 لأن عندي les vitesses متساويين. مزيان عندي la hauteur entre le point 2 et le point 1 égale à h égale 40 mètres. وبالتالي العلاقة ديالي غتصبح 1 sur rho P2 moins P1 plus GH لأن عندي Z2 moins Z1 هي H égale moins delta G12. Donc delta G12 égale moins GH moins 1 sur rho P2 moins P1. Donc كنعرف l'accélération de pesanteur هي 10 fois 40 اللي هو la hauteur entre le point 2 et le point 1. كنعرف la masse volumique هي 1000 kg par mètre cube. وكنعرف donc la valeur ديال les pressions P2 et P1 نقدر ندير une application numérique. Donc من بعد ما ندير l'application numérique غادي نتلاقى أن les pertes de charge linéaires égale 20 joules par kilogramme. Donc هذه هي العلاقة ديال أو هذه هي la valeur ديال les pertes de charge linéaires. دونك حتى هنا يا اخواني اخواتي غادي نكون كملت لابارتي الاولى ديال ليكزارسيس. ان شاء الله في الفيديو القادم غادي نكملوا على التمرين ديالنا. دونك نتلاقاو في الفيديو اللي جاي ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.